السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ خیریت ہے؟ میں اختر عبرت اپݨے یوٹیوب چینل اختر عبرت دے نال۔ اڄ اساں ہک انجوائے ودے کرݨے، ہک دوست دی جی شادی تے ویندے پئے، شام کوں شادی پروگرام ہے۔ میݙے کٹھے پیارا سڄݨ جناب بلا خان قرئی تے اوندا فرزند دلبند جناب امتیاز خان قرئی ہن پئے۔ بھلا ایں میکوں علاقے دا پتہ نہیں جو کیڑھا علاقہ ہے، او استاد بلے صاحب کولوں پچھوں، او ساکوں مکمل ݙسیسی۔ السلام علیکم۔ خیریت ہے، خوش ہو؟ خیر ہے حضور۔ استاد، تساں ݙسیسو کہ کیڑھا علاقہ ہے تے اے جی گوی ہڑ آلے کھوہ کنے تقریباً غالباً 1.5 کلومیٹر پچادھی پاسوں ہک رمداݨی دی وستی ہے، اوندے نال ڳئے کھڑوں۔ ہمداݨی وستی نہیں تھا، ہمزیاݨی تے دادوݨی زیادہ وستی ہے۔ اچھا۔ اتھاں ہک دور اچ پاݨی اتھاں وٹ سپلائی دا شاید تھوڑا ناں ہک جوڳیاݨی واٹر سپلائی دا بور ہے۔ تے اتھوں پرے پچادھی پاسے نال سامݨے تو نظرسی ٹینکی وی بݨی ڳئی ہے، ختم تھی ڳئی ہے۔ ماشاءاللہ اتھاں آبادی تھی ڳئی، آبادی دے بعد کݨکاں، کݨکیں دے بعد برباد تھی سن۔ پورے فصل تھی سن، ماشاءاللہ پاکستان اللہ دے حکم نال سرسبز ہے واری۔ ماشاءاللہ۔ اللہ انہیں کوں رنگ لیسی۔ تے شادی ہک دوست دی، اݙاہیں ویندے پئے، ݙوہیے تریہے جوانی وے۔ وی سنگت وی اتھے ہوسی، مزید پروگرام بݨسی تو پورا لکھ لے سو، ݙسیسو۔ واہ، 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 واہ۔ ٹھیک ہے نا سئیں؟ اچھا، اے تے اتھوں دی ماشاءاللہ فصل ہے، خوبصورت ہے، جیڑھی نسری تے کھنڈری بھی ہے۔ جی۔ تساں اے ہر سال کتنی اوسط ݙیندے نے کݨکاں؟ اے سئیں، ٹالپور حسین بھائی خان، او تاں ساݙا دوست وی ہے، او 103 ٹین وی وگھے کنے پھلائے سی۔ واہ، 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 واہ۔ خرچہ بھرپور کرنے والا، خرچے دے بارے کوئی دفاع نہیں کرنا۔ ویسے اے 90، 95، 90، 80 کنے اتوں تے ٹین لاندے۔ کیڑھے سڄݨ دی شادی ہے، او کیڑھا علاقہ جتھاں شام؟ قادر بھائی خان لجوانی، وضو خان دا بھݨیجا، چک مغلو دے وچ۔ چک مغلو ہے، چک مغلو۔ ٹھل جانݨ اڳوں تے پچھوں تھی ویندے؟ ٹھل جانݨ اڳوں تے، لمے تے تے پچادھ تے۔ اچھا، مارکا گھپی کھوسے دے آس پاس؟ ہاں، گھپی تو چک مغلو اچ ہی ہے، رلے پئے بس۔ اچھا، اچھا۔ شام کوں وݙا گوشت کرݨا پئے، کیا ہے؟ اللہ کریسی ٻکرا ہوسی نہ تے اے سݨی وݙے گوشت دی۔ اچھا۔ رڄسوں کھلسوں، اللہ خیر کرے۔ ولا مزید پروگرام ݙکھلیسوں، مارکے کوں خوش کریسوں، اللہ خیر کرے انشاءاللہ۔ ٹھیک ہے۔ ڈائریکٹ کھلدا جو نہیں گوشت والے پاسے۔ آیا بیٹھے۔ تصویر بݨا، ویڈیو بݨا۔ ویڈیو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ویسے ہی۔ یا۔ بس۔ ہݨ کرسی تے ول ٻہوں۔ ہݨ جتھاں ول ٻہہ۔ ہے نا؟ ہاں۔